right. So we have وشت کرنے واجہ شمار مچ کی دیوانہ میں نے ایک منٹے تو کہتی دیوانہ سٹارٹ کریں. Can you hear me, sir? آواز پیدا کرنی آواز پیدا کہیے. ایک سیکنڈ کا انتظار کریں تاکہ ہمیں مردم جو درات کریں پتہ جوائن کرتے انشاءاللہ. کر چکے تو بی ایس دی بلوچ کلب اکاؤنٹ اچھے لاگڈ ان ہے بیت کل آتے سوال تے نیم گا چیات سوال کہاں مدوان گاؤں نہیں کہاں تیکر کہاں پر ہمیں سوال ہے انشاءاللہ من ترجس کرنا ان کے راستہ نوٹ کرنے اور سوال کوشش کریں آخری میں کور بکنے. بسم اللہ الرحمن الرحیم. درود و درابات گلی چاروں کا شمارا ما مرچیگی لائیو وشت کریں مرچیگی دیوانہ ما شمارا بلوچ ٹوسٹ ماسٹر کلب بابتا سرپیدی دے بلوچ ٹوسٹ ماسٹر ان جنرل چیئے اسی بابتا ما کوشش کریں شمارا گیشتر سے گیشتر مرچیگی لائیو اچھے سرپدی بریسی. منی نام عبدالوہاب محمد من بلوچ کلب بحرین نائب کار مستر اور بلوچ ٹوسٹ ماسٹر کلب وائس پریزیڈنٹ نائب کار مستر ایجوکیشن منی تعلق شا انفارمیشن ٹیکنالوجی اچھے ما بیسا گیشتر ایکسپیرینس ہستے آئی ٹی دنیا تو کا اور حالیا ما انی سیپ ٹیکنالوجی کنسلٹنٹ ہے. مرچی کے پروگرام گما گپتران کریں گو ہنچے شخصیت گما جو کہ بحرین تو کا ٹوسٹ ماسٹر دنیا اور بحرین انفارمیشن ٹیکنالوجی دنیا ایک بلائیں نام واجہ سینئر گروپ آئی ٹی مینیجر بعضیں ایوارڈز واجہ کٹتا انفارمیشن ٹیکنالوجی دنیا تو کا معروف ہے مردم دا بحرنے تو کا سی آئی ایوارڈ بھی سی ایکس او ایوارڈز بھی وہاں بیسٹ ڈیجیٹل ٹرانسفارمیشن ایوارڈز بھی وہاں ٹاپ پروجیکٹ ایکسیکیوشن ایوارڈز بھی وہاں لسٹ دراجنی ای ایوارڈز انفارمیشن ٹیکنالوجی دنیا تو کا واجہ کٹتگا اور ایک بلائیں کمپیٹیٹر ہنگا بھی ٹوسٹ ماسٹر دنیا تو کا ہم آیا بعضیں ایوارڈ کرتا بعضیں کلب بنگیج کو تھا واجہ 12 ٹوسٹ ماسٹر کلب 4 سال تو کا بنگیج کو تھا یک بلوچی تو جو ٹوسٹ ماسٹر انچی بلوچی جو کہ ٹوسٹ ماسٹر ہے دنیا تو کا انٹرنیشنل لیڈرشپ لیول ہے یقین بلوچی جو رستہ واجہ وقت بھی ہنی حالین ایکٹیو ہیں ٹوسٹ ماسٹر کلبانی بازیں باہریں اور بلوچ ٹوسٹ ماسٹر کلب کار مستریں. اور آئیے چھے عبید منی جندے پروفیشنل آئی ٹی دنیا دو کا منی وتی پرسنل راشونے بازیں سرپدی سرسوج اور ای لیول کو جو مان رستگاں واجہ بازیں باہر مانے واجہ خالد جلال ترما وشت کنے مرچی دیوانے تو کا چلیں ہو جاتے ہی اللہ شکر سر مہربانی سر تو تھی قیمتی وقت تو انچو تعریف آئے تعریف اکتر اللہ تعالیٰ ہی ہوتی محنت ہی ہوتی محنتا چھتا انچو کا راستے کے میں خیر ہم ایڈوائزی چیزی بلکہ متا بلے محنت ہی ہوتی نہ سر مہربانی تھی گی تی باز مہربانی سر کہ تمہارا وقت دا مرچی گی پروگرامی تو کا بعضیں سوال منا
لائو اچھی پیسر من مسجن تو کا رستگا ما کوشش کنی یا کہ آیاں کور کت بکنی اور وتی چارو کا نما سر پہ دی بدی سر انشاءاللہ. درسن جی پیسر ٹوسٹ ماسٹر جند چیئے اور ای مول مراد چیئے تمہارا سر پہ دیدات کنے چانچ کے بلوچ کلب ایک این جی او آرگنائزیشن ہے. این جی او آرگنائزیشن مطلب کہ فائدہ نظیری بلے دیگران سے کار کن دیگران فائدہ دا انچو تعلیم تہا ایک این جی او ادارہ ہے ٹوسٹ ماسٹر وشی کار ہمیشہ کہ انچی تعلیم بدے جو کہ مردمان تہا کمیونیکیشن اسکل پیدا بکا چون گپ کرنے گی چون اتر پریزنٹ کرنے گی چون اتر مردمان دیما گپ کرنے کے سٹائل چھتو پیدا بکا اور چون تر اما کانفیڈنس پیدا بکا پبلک دیما گپ کرنے کے واسطہ کمیونیکیشن اور لیڈرشپ یہ دونوں کمبینیشن یہ ہدف ہے کہ مردمان تہا تعلیمہ اور جانکاریاں پیدا بکا یہ 9 اب سال تقریباً آرگنائزیشن امریکہ چی شروع تا اور دنیا اچکونڈا یہ کلب ہستان بلوچستان تہا ہم بلکہ با پاکستان تا یہ ادھگے علاقہ ہستان کراچی ہستان ادھگے صوبہ ہم ہستان اور میں جو کہ ڈسٹرکٹ 20 یا ڈسٹرکٹ 20 مگوشن ہے آیا تھا بحرین کویت عراق ایجپٹ یہ 4 ملک شامل ہیں اور میں تقریباً 120 کلب ہیں یہ 4 ملکان تھا آنچ یک کی میں بلوچ کلب جی سر انچے تو کہ گوشت کہ یہ ٹوسٹ ماسٹر مردمانی لیڈرشپ سکل سے بہتر کان قابلیتاں بہتر کان تمہارا گوشت کنے کہ چی وڑا یہ ممبران ٹریننگ دا ٹریننگ چی وڑا بنتے ہیں ٹوسٹ ماسٹر انچے ادارے آئی ایکسپیرینس آئی جندے ہوتی ہے ما سکھا گئے سکھانے کے جو تجربہ ہیں تقریباً 9 سال ہے تک بہنتا تک مچھی روچا وہاں بعضی ملکان تہا یہ اسکل پیش ہوتے گا اور سکھتے گا اور یاد اسکل انہانس ہوتے گا شتر بناتے گا ٹوسٹ ماسٹر کے جو موجودہ وانی کے طریقہ ہیں یا سکھے کے طریقہ ہمیشہ آوشی تیس طرح زور جبر نہیں تو وہ تی مرضی سرا وہ ٹیمیں مطابق کا تی ہم پروجیکٹاں تیار بکا اور پروجیکٹاں پیش بکا اور پروجیکٹ سمارٹنگ مطلب اسی کہ آنی سسٹم ہی ہستے سسٹم تھا وہاں کے سسٹم ہی آئیں تھا تو رہا اگر کچھ نہ پتا ای وہاں کے ای چیز سے سکھے گی ای کمیونیکیشن تھی بس پروجیکٹ ہی ہستے ای پروجیکٹ شروع بکا پروجیکٹ تک کار چیشیاں اندروں لکھتے گا دات گا ڈیٹیل سجا ہستن ڈاکومنٹ آئیں تھا اور وہاں لوٹا یا کہ جسکان لوٹا اور تی مینٹری کر رہا تو اچھا تو کہ کلب جوائن کریں تو مینٹری یا تو استاد یا گائے دی تو ایک وہاں جوڑ کریں گو آئی حال تا مدد کرنا گا کہ چون بسی کے چون ڈاکومنٹ بوانے چیز سر پر دے تمام مطابق ہوتی سپیچ ہوتی ہم پروجیکٹ تیار کا اور اندہ بیا کلب تہا جو کہ کسانے گروپ مردمہ تقریباً 20 مردمہ 10 مردمہ آئیں دیما ہوتی ہما گپاں پیش بکا پدا گپاں کا تو پیش کرنے تو یہ ہما کہ گائے جہاں تو نشتہ گا تا سوچ دیا بت پلان جاگا شرط تا پلان جاگا تو انگا شتر کو کنے ٹوسٹ ماسٹر تھا یہ انچی پروگرام تھا اچھا نام سے تو غلط ہوتا اسکولوں کے ماں وقت ونتا یہ کالجوں میں ونتا ہمارا پیل کو تھا یا سزا رستا یا پنشمنٹ رستا کہ تو کار شار نہ کتا گا یا تو برابر نہ ونتا یا تو ایگزام فیل ہے ٹوسٹ ماسٹر انچو آنے گیا تھا فیل ہی نہیں آیا تھا سزا نہیں آیا تھا بس سوچ دیا گئی سرپت کرنے کی اور انکریج کرنے کی شکتے دیما بھی کرنے سر آئی گوشن تین کہ تئی کرا قابلیت آلریڈی ہستے بس یک ترسی تھی دلائیں ترسے کشگے واسطہ ایڈو نے سیٹ اپ جوڑ کرنے بھی تھا دیمارا آئے گے چانس دے بھی حل نہیں انچی چیزیں چی وڑا چی سیٹ اپ چی میٹنگ چی وڑا بنتے سر ترى يبالي بوكشا بعد صاد مرتم تديما اشتا عن ديما غاب بكم غاب كنت كني ما سر گپ بلکہ کنے بلے ہم خوفی یا لرزی پاد لرزاں یا مردم غاب کرنے کا طریقہ چیزانے بیا مردم نروس ہیں یا تروسی ہستے ہیں بلے ای انچو کہ تو یہ حالت پریکٹس کن گئے مردم دیما غاب کرنے گئی وہی مردم تی کیاں تی کلبے ہوتی مردم آسن 10 مردم 20 مردم یہ تی پجارو کن سنگتاں تی کولی گا تو شاید یہ حالت غاب کرنے گئے تو یہ ہم تروس آسا آسا اشان یہ در کے تھے اشان چی رنگ میں ایڈوائز ہمیشہ کہ شما کلبہ چی ڈننا تھا دیکھے جاگا کانفرنس بھی ہو گئیں یا مکتبہ یا جائے تو کارا آ جاگا تو یہ موقع تا رستہ اسپیچ دیے گئے عمودہ برو بدائی یا دیکھے پبلک اوکیشن تا رستہ عمودہ برو کی
کوشش کم کہ دیما برو یہ حالا ماتی گپاں سپیچ دیما دیاں بکا ما وقت اسکول ونتا ما حالا تک گنڈو کہاں سپیچ دیاں لگتیں ترساں لگتیں یا مت رسا چ نیاں دیما آج تم خوف واسطے کہ ماں دیما برے ماں غلطی کنے مرد مار کلاک گرا یا من لج یا کلاک گرا یا ترس آج چیز در کے تھے سجے مقصد مشی تھی اما ترس اما لج تاچ دبیے تھی تاکہ تا ما کانفیڈنس ہمچ بھی کہ تو اچ موقع یا اچ پیمی گپ پہ کرنے کی بھی تو کپا کو بھی کرنے انو تو سوال جستا یہ سوال زائد تو منا نہ تک ساری کے مشن تیار بکن اور چشی موقع یا تو دیکھ کے بھی اچھی چ بت کا کیا گھبرانی سے نہ منا یا لکن دیکھ مرتے ہیں بیار بے دیکھ کی جواب آنا چنائے مثلا نگا وہاں اسکول ہم تگی محمد پروجیکٹ چیزیں بتا یا کچھ اسٹیج ہے بیا کم گپ پہ بکا کسان تقریر بکا حالانکہ لکھت کا کاغذ میں دیما ہے بلما نشتے دیما کے بلکہ میں غلطی کو خوف میں دلا اٹھتا وہ دیما نفتگی یہ جگہ طالبان چون شر کو تا ما یا کچھ کہ کاش مہانی پہنبے میں بلے میں ترسا مارا داشتا پشتا نیشتی دیما بروئیں سر انی ما اگر نشتے کا دیوانی تو کا منے لائک 500,000 مردما منے ایک پاس بکن اور بوشی کی اسی بابتا گب بجان چی منی کرا انفارمیشن نیستا اسٹرکچر نیستا ما اگر بوشتا اگر من مننا ترسا بھی منی کرا گپ نیستا کچھ کہ چی وڑا پیدا بنتے ٹوسٹ ماسٹر تو کا ٹوسٹ ماسٹر سکھگے چیز سک باز ہاں تو یہ چیز ایسی اس ٹیبل ٹاپکس سے مطلب ہے تو اچانک طرح کے سوال جس کا تو جواب دے آ ٹیبل ٹاپک میں ہمیں پریکٹس کریں اچ کلب میٹنگ میں بھی ٹوسٹ ماسٹر کلب میٹنگ کے میں بھی آج تھا ہم یہ حالا یہ ٹیبل ٹاپک پریکٹس کرنی ویسے مطلب ہمیشہ کہ میں ذہن مدہ الرٹ بھی تیار بھی اچ کے اس میں جواب دے گے واسطہ اور میں سوال ہم جس کرنے کے مرتبہ تیاری نکتا وہ مقصد ہمیشہ ذہنہ پریکٹس بنا تیاری بکا ذہن آسا سوچ کرنا کم اور انسانی ذہن ماشاءاللہ ہمیں تیز ہے کہ آئی کم پریکٹس بھی دے ادھا ہمیں گشتے یا سات ہمیں گشتے ورکی کار کا تو ہمیں یہ پریکٹس دی ہمیں شرط کار کا اچانک بات کرنا مجلس سے بیا ترا تو گپ پہ بکا مردمان دیما تو ذہن ترا تیار کا تو چی گپ کرنے کی تھی آڈینس دی میں مردم چوری نشتے گا پیری میں واجہاں نشتے گا یا آئی ٹی اے سینئر مینجمنٹ ٹیم نشتے گا یا کلب ممبر آپ کا یا پروگرامنگ ہو گئے یا تو کار سر آئے باقی کار سر مینجمنٹ ہیں یا مثلا 7 مردم آڈینس تھی تو آئی ٹی فیلڈ کار آئے باقی 5 مردم کہتے ہیں تو ٹریننگ دیا گئی تو ٹریننگ چوں ہاں دیے ٹریننگ تا سوال تا جس کنا تک تی ذہن تیار نہیں جواب چوں ترتیب بھی ذہن تھا پتہ بھی دی ہے خوف طرح کہتے ہیں بلکہ تو نالج ہستے ہیں بولے خوف طرح نہیں لی اور چونکہ ذہن ہمیں چو ٹرین بھی تی خوف ہم لیتا اور جواب تا چون دیے گیا اور جواب دیے طریقہ ہم تی ذہن تا تیار کا جلدی سیکنڈ انتہا جواب تیار بھی اور دیما تو مردم جواب تات کریں تو تی آئی ٹی فیلڈ ہم تا کار کت کریں یا اچھی مردمی کسی مثلا میڈیا تھا کار رہا رپورٹر یا من رپورٹر بن گئی مستقبل واسطہ آج چون تیاری کا جواب چون تھا آج کے اس میں سوال جس کا بھی یہ سجن چیز ٹوسٹ ماسٹر تھا ما سکنے سر جوستشیں کہ گوشنتے کہ یہ ٹوسٹ ماسٹر ترا تقریر کنک سوچ دنتے حال بس خالی تقریر کنک سوچ دنتے یا اسے علاوہ دیگه چیز بھی ہستے کہ تو ترا ٹرین کا اللہ تعالیٰ انسان بنائے تا زبان آتی کہ لازم گپ بکم تو چون وتی گپان دیما بھرے یہ اولی کی چیز ہمیشہ تو زبانے میں گپ کنے یہ گپ کنا گوا تقریر ہے اگر تک کار ہی کرنی ہے کاران چون کرنا کمیونیکیشن روشن گپ کنا نہیں کمیونیکیشن بعض قسمہ بھی ساری ہمیں آپ کو کیا کمیونیکیشن اینڈ لیڈرشپ آج وقت تو لیڈرشپ ہی رول تھا کا ہے تو یہ حالت گپ کنا گلوٹی لیڈرشپ مطلب تو تی مکتب یا کارج آگا طرح مینیجر بنائے تھی طرح 20 مردوں میں ہینڈل کرنے کی تو ٹرین کرنے گیا بیس سے تھا ارے کے خیالات الگ الگ تا کانفلکٹ پیدا بھی یا ظاہری پیدا بھی جنگ پیدا بھی چوں ہینڈل کریں لیڈرشپ تھا سجین اسکل کہاں تی کمیونیکیشن کہتے ہیں تی سافٹ اسکل کہاں تو چوں کانفلکٹ مینجمنٹ تھا کار کریں یا مردم ظاہر وہاں چوں اشان کریں یا چوں پلاننگ کریں کہ مردم ظاہر ہم وہاں پلاننگ کریں تی کار ہم بے وہاں ٹیمے سرا بے وہاں چوں تی میٹنگ کا ترتیب دیے کلب تھا یا کار جاگے سرا یا مثلا تم ادارے تھا کار تی میٹنگ چوں ہینڈل کریں
وہ تو ٹیم سرا چوں دی کاراں لینے تی میٹنگ چوں لین بعض اندما گندے کے کاراں سرا میٹنگ شروع بھی 2 گھنٹے ہر ہوتے ہیں جو کہ 10 منٹ واسطے لوٹاں تھی ಈ ಸಜ್ಜನ್ ಚೀಸ್ ಟೈಮ್ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಕಾನ್ಫ್ಲಿಕ್ಟ್ ರೆಸೊಲ್ಯೂಷನ್ या ಈ ದಿಗೆ ಕಾರ್ಯ के लीडरशिप था कहते मैनेजमेंट था कहते एडमिनिस्ट्रेशन था कहते ಈ ಸಜ್ಜನ್ स्किल आयता प्रोजेक्ट एंड सूरत मरवानी थी वहां सिकने और गप सर अच्छोक तक दिशा लेने जारे पदा तो सिक्कतेगा या सिक्कतेगा तो रिपोर्ट पेश करने और रिपोर्ट इन द फॉर्म ऑफ स्पीच यानी तो गप तकरीर करने मरता है दीमा वही कसानी तकरीर हम सर 5 मिनट से 8 मिनट तक गप करने की तकरीर करने की तो 5 मिनट या 8 मिनट गप कुछ करने से मतलब तो कम्युनिकेट कुछ करने अब 5 से 8 मिनट तक अगर तो कम्युनिकेट करने तो गप्पा दीमे मर्दमा रसीने 20 मर्दम दीमा निश्ता से मतलब तो 5 मिनट तो 8 मिनट तक 7 मर्दमा हम वो दी मैसेज रसीने फर्स्ट को बांधा तेरा लोटा है भी अब्दुल वहाब गल फोटला द बाहरना चीनी कॉन्फ्रेंस से भी तो ब्लॉकचेन सरा गप बेका नो के आइडिया हम दे वो दी एक्सपीरियंस शेयर बेका नहीं बाजिन चीज़ी कार कोता सिक्कता तेरा आवाज सजी सिक्कता की गप एदा करने किया आधा तो कार चूं कोता सर्वर चूं बनाए तका मर्दों चैनल को तका प्रोजेक्ट चूं मैनेज कोता कॉस्ट सेविंग चूं कोता इस सज्जन चीज़ में सिक्की तो मास्टर था हम पदा आखिर अच्छी कने हम गप्पा पेश करने मर्दों था यानी ची गोष्ट के मकसद आम्ही मेसेज तो चेवडा मर्दम तक सारखने यानी आम्ही रसीने स्ट्रक्चर सज्जे मर्दों के निश्चित 20 मर्दों या 7 मर्दों निश्चित द्रो आईटी मर्दों ना तो वती गप्पा चूं होगा ती आईटी टेक्निकल गप्पा या ती कारे गप्पा एडमिनिस्ट्रेशन गप्पा या तो डॉक्टरी है ती मेडिकल गप करने की तरह तो चूं वहाँ अमी पेम करे कि 20 मर्दों बेसम जनते या 7 मर्दों ते दीवाने से द्रो बेसम जे गप्पा सर प्रति गोष्ट के मकसद इसे कि ये खाली तकरीर करने नहीं ये चेवड़ा ये मीटिंग बा मीटिंग साना रोल देख भी पता ये वत क्लब एरिया अंडर काया पता डिस्ट्रिक्ट के अंडर काया ईशान चू मैनेज करने ये वत एक ट्रेनिंग ही एक सिक्की ठीक तो टोस्टमास्टर था तो टोस्टमास्टर क्लब तो ज्वाइन करना आया था ये वक्त एक अदारा है आया था क्लब प्रेसिडेंट ही हस्ते आया था थी वाइस प्रेसिडेंट एजुकेशन जो कितनी होती रोल है क्लब था ट्रेजरर यानी खजानची या फाइनेंस पर्सन आई रोल हस्ते सेक्रेटरी हस्ते यानी आया अब एडमिनिस्ट्रेटिव रोल हस्ता आई अलावा बाकी मर्दन जो मेंबर हैं यानी आज साल आप मर्दम एडमिनिस्ट्रेटिव रोल यानी कारण सिक्का जो हमारा मिनट्स ऑफ द मीटिंग बनाने की सेक्रेटरी कार है आज मीटिंग मिनट्स ऑफ द मीटिंग बनानी आज चूं प्रेजेंट करने की आज मीटिंग था छठी में प्रेजेंट कराती छिंचो टीम था प्रेजेंट करने की हमना इस अजिन कार आ सेक्रेटरी रोल है आ सिक्की थी एक चीज पर हमारा कार्य सारा कार दिया ऐसा प्रेसिडेंट तो साजी कलाबा चुन चलाने गए थे मर्दमा या मेंबर चो हैंडल करने गए ये हम एडमिनिस्ट्रेटिव स्किल तो सीखे और मसलन वीपी एजुकेशन ये कार हमेशा के हम तालीम जो देवा बरोते तो कुछ मेंबर कुछ प्रोजेक्ट कर लेने किया तो हम प्लान करें तो प्लानिंग स्किल आया था कार सीखे आया था तो हम कम्युनिकेशन सीखे के चूं मेंबर खुश करने और गोशे भी आवत प्रोजेक्ट पूरा बेकने चूं होती हदफ ये टारगेट पूरा करने ये सज्जी स्किल अस्तन जो सीख लोटा उतरा प्रेजेंट करने लोटा और अचकार के करने आइए एंड रिजल्ट हमेशा तो बिया प्रेजेंट का आज कम्युनिकेशन आदो बढ़ाई नहीं ते लीडरशिप स्किल हमेशा तो ये सच्ची कारों पुष्टा करने गए लीड करने गए मर्दमा लीड करने गए कारां लीड करने प्रोजेक्ट पर कम्युनिकेट करने का एक चीज में आईपीएम को तक विद इन 5 to 7 minutes आई चे अलावा सर मन गिंदा के लाते अंची मर्दमा के आन आ या क्वेश्चन लीडर भले आईनी आ जो इंप्रेशन है दाम टीम उश्ती मर्दमा दी मा खबर का इट गिव्स अ लॉट ऑफ यू नो आ मर्द में मालूमात शख्सियत मालूमात बलाई इंप्रेशन ही जोड़ करते अगर आत कुश्ता आत बलाई लीडर मैनेज करने तो इदारा शर्री वड़िया बोलेगा उश्ती खबर करते आडोल खबर को नका और इट गिव्स एन इंप्रेशन चीव शेषी बावता अच्छा बाज़े दुनिया था हमारी लीडर गिंदे ना नॉट गोइंग टू पॉलिटिक्स बट नॉर्मल लीडर गिंदे बस मैं कॉन्फ्रेंस कर रहा हूँ या मतलब हेड ऑफ आईटी कहते हैं अच्छी का आई होती गप करने की कागज दिमाग थी वहाँ नहीं थी सारे जहलें देख के कहते हैं कॉन्फिडेंस इन 10 से 50 ते गप्पाएं कागज दस्ता नहीं गप्पाएं आज अच्छे तो कंटेंट है और तो गप हम कुछ करें तो मैसेज हम पास करने गए पहले हम ही पे हम पास करने गए तो हम इंटरेस्ट दूर गए गप्पे था और ये बॉडी लैंग्वेज हम तो खुशबू है कि सन आ गप पे करना है अगर मुझे
آکار آپ ان چوب مثلا ای 10 سرگاں چم سرگاں مردمان چار گائیں ویژول تو چیزاں گندگا کہ پریزنٹ کر گائیں تھے ظاہر تر آ پریزنٹیشن واشتے لگی تو آئیو شتے گوش دارے بجائے کہ کہتے ہیں سارے چاہلے کاغذ وان گئے یا پاور پوائنٹ چالو کرتے گی اور ٹیکسٹ کے لکھتے گا آہاں وان گئے اگر اپن توہاں وانت کریں وہاں وانت کریں اور عام مرد کو اشتاتا ہو تو سٹیج آئی ضرورت چاہیے جی سر جستشین دیک جستشین کہ انیم گپانچی ای لگ گئیں کہ ای ہنچی تعلیم یافتہ مردمانی واسطہ ہیں یا پھر ہر کا اسے جوائن کت کان مثال کے طور پر حال انگریزی زبانہ بھی یا بلوچی زبانہ بنتے ہیں اگر ایک انگریزی نظام اور اچھی وڑا جوائن کرتے چھے وڑا اتی کارا ہوتی ڈیولپمنٹ دیما با چاہیے ٹوسٹ ماسٹر بنے تھا امریکہ ہزار یا انگریز میں بنائیں تھا وہ انگریزی تہائیں بلے ٹوسٹ ماسٹر انچی پروگرام ہے کہ آیا نہ لینگویج کار ہیں نہ یا تی ملک کجام زبان تھا تو گپ کنے کجام تہذیب مرد ہیں کجام دین مرد ہیں اچھا کار نہیں آپ اسی طرح کمیونیکیشن اور لیڈرشپ سکل سیکھے گی آہاں تو انگریزی سیکھے شر جاپانی زبان سیکھے شر بلوچی سیکھے شر اردو سیکھے شر یا عربی سیکھے شر باہر نے تہا میں کرا انگریزی کرا بستا عربی استا میں بلوچی وانتا پر جانتا میں پروگرام انجن انگلیش بلوچی واسطے سے کاریں تھا اردو کلب استا اردو سپیکنگ ملیالم استا تامل استا اس مقصد اسی کہ اچ زبان تو ٹوسٹ ماسٹر چیلنج کریں ای خوف مرد دیرا ما بھی کہا میں انگریزی نزانی من ٹوسٹ ماسٹر جان کت نہ کئی ٹوسٹ ماسٹر مقصد تی انگلش شارک کرنا کہ امپروو کرنا نہیں یا تو انگلش وانینک نہیں یا تو انگلش ٹیسٹ بوک نہیں مقصد ہمیشہ تی کمیونیکیشن چون بھی تی کمیونیکیشن تی زبان تھا بو گئیں اگر میں بلوچ کر بتا بلوچی زبان تھا مردوں سے تی میں سپیچ بتا یا میں کارا ما پین بکا کارن سکی اور بلوچی کا پریزنٹ کرتے یا کیش میں انگریزی چھتے زانی انگلیشا کنتے آئی کمفرٹ اما زبان ہے کمفرٹ چھتے انگلش تھا انگلش تھا کنتے لیکن شو میں انگریزی نزانی یہ ساری میں ایک واسطے ہفتے کا میٹنگ ہوتا کا میں گیسٹ یاد کا آئے کو میں انگریزی گپ نہ کہ میں بلوچی کہیں آئیے بلوچی کی تقریر کو یا یہ تے میسج دا یا یہ تے راو کے ساری تھی تھینک یو میسج دا منی خیال سجیں زبانہ شکرا کہ یہ ہوتے زبانہ یہ ذات کے مچ چکا ہوں آئی چھتے کمیونیکیٹ کو اور ای گمچے نہیں کہ میں انگلش نہ زانی میں ٹوس ماسٹر جوائن میں کہیں یا میں انگلش زانی نو جوائن میں کہیں لینگویج از ناٹ دا بیریئر اور سر اگر اسٹوڈنٹ بھی اسٹوڈنٹ جوائن کت کم تھے اگر یہ ایج 18 سال اوورز ہیں جوائن کت کرتے ہیں اگر کسانی نا یا مثلا 10 سال ابھی کے تو 10 سال گونڈوان یا کلب آستا الگ گیول کلب شن تے امو دروں اور مستقبلہ تک میں اولی کلب میں اولی ایکسپیرینس بلوچ ٹوسٹ ماسٹر کلب عائشہ انشاءاللہ مضبوط کریں شرطے کریں دیما بارے نہیں مستقبلہ کہ میں ٹیم کا مستری ہوں وہاں پتہ گیولز کلب بھی ہم بنا اور گونڈوانی سکے کو واسطے تک آنتا ہم کانفرنس بھی دیں باقی زبانوں اور باقی قومیں تھا گیولز کلب سکباز ہیں اور گونڈوان سکھائے نا کمیونیکیشن وہ آ کے ایچے سالہ پریکٹس کرنے کا ہاں وہ 10 سالہ کے تک پریکٹس کرنا اجدوی سالہ کے کہاں تو چاہنی ہے پرسنالٹی دیکھ رہی آنی گپ کرنے کے سٹائل دیکھ رہی کانفیڈنس آنی تا دیکھ رہی وہ ظاہری ہم شکتے مردم دوسم داران کارم شکتے رسی ہوں سر یہ ٹوسٹ ماسٹر جوائن کرے گے کہ طریقہ کار چاہیے اور یہ ٹائمنگ چاہیے ٹوسٹ ماسٹر چنا آج ٹوسٹ ماسٹر کلتا روگی آج تا یہ فیس ہی ہستے یہ فیس ہستے جو کو ٹوسٹ ماسٹر انٹرنیشنل دائنی ڈائریکٹ جو کہ $5 ششمائی واسطہ ششمائی فیس $5 اور باقی چونکہ تو کلب آ رہا ہے آپ ہی ہو رہے یا کاربائی استعمال ہو گئی چیزیں دیگر فیسلٹیز ہیں آج کلب کم ہو لاتی دن 2 دن 4 دن پر منتھ چارج کرتے ایکسٹرا بھائی چنائی تھی ٹوسٹ ماسٹر فیس $5 جو کہ تقریباً 10 دینار یا 18 دینار بھی اگر تو باہر دینار تھا کہ نہیں شش ماہ تہا تا میں 18 دینار دیے گئے یہ بس فیس تھے اور چھ تو کلبا کیا رہا ہے کلب ترا رجسٹر کا ہوں کیا رہا ہم ٹوسٹ ماسٹر کلب ترا رجسٹر وہ کیا رجسٹر کا اور ترا ہم لاگ ان ہم رہتی ہم پاسورڈ ہی رسی تو ٹوسٹ ماسٹر ویب سائٹ کا شوت کرنے اور پتہ سجن ڈیٹیل ہوتی کا ہسٹری یا سجن چیزیں چاہت کریں تعلیمی کا جی سر مارا انی کمو بلوچ ٹوسٹ ماسٹر کلب بابت سر پہ دیوتے یہ چیا جوڑ بھی تھا اسپیسیفکلی بلوچ ٹوسٹ ماسٹر کلب چیا اور یہ مون مراد جندے چیا دنیا سے ہر چیز ہستے ہیں ظاہر بلوچ مقدار ہاں بے رسی گوں اور دنیا سجے مردوں کے
ٹوسٹ ماسٹر فائدہ زورگا ہم بلوچ پچ مزورم چمیشہ ما کوشش کو کہ میں ہوتی بلوچ آنی بلوچ ٹوسٹ ماسٹر کلب بھی بنی اور بلوچ دیما بھی ہاں کمیونیکیشن لیڈرشپ سکل شن بسک کا اور وتا شتر بکنا آ شار باں زاریاں کارے تھا شتر باں اور آ کے شتر باں دی کر مطلب سنگت ساتھی کہنے تھے لوگے تہے مردم کہنا تھے چوکی کہنا آہم شوق زورا آہم ان فیلڈ تا کا ہاں آہم سکھا آہستہ آہستہ یہ بلائیں قومی میں ترقی کا ان چیزیں سیکھی آنی آگانی آنی کمیونیکیشن شتر بھی آنی لیڈرشپ سکل شتر باں شتر ایڈمنسٹریٹو یا فیلڈ تھا کار کت کنا شتریں اور کاران کارے سارا شتر بت کنا اور کاران شتر کت کنا اور تی کمیونیکیشن ہم شہر کنا کہ آئنچو محنت یا مشکل نہ بھی وہ گپاں دیما بر کے واسطہ جو کہ مسئلہ ہی موجودہ حال میں بلوچ قوم میں. سر یہ بلوچ ٹوسٹ ماسٹر کلب خالی انگلش تو کا بھی یا آئی تو کا دیکھے بلوچی سیگمنٹ میں ماں کرنے کی کوشش کریں بلوچی زبان ادیم روی کرنے کے واسطہ فی الحال جو میں سٹارٹ کو تھا انگلش تھا بھلے میں اچ میٹنگ تھا میں یک سیگمنٹ ایک ہوتا بلوچی سکے کے واسطہ میں جو ممبر میں 20 منٹ 15 منٹ 20 منٹ سیگمنٹ ہستی آتا میں بلوچی سکھا رہے ہیں انچے بلوچ اصلا بلوچی نہ زان چمانی پیما یہ بلوچی شار نہ یا انچے بلوچان جو سما عربی ماحول اور استغنا بلوچی اچ نہ زانا اما ہاں بلوچی ہم کم سرپدی بلوچی لینگویج پا رہا اور میں کوشش بھی کہ آہستہ آہستہ کرنا میں کلب کم ہوگی دینتا رہا ہوتے ماں یہ پوری سیگمنٹ ہی بلوچتا چلائیں یا کہ کہتے انگلش کی اسپیچ تھا دومی مردم کہتے بلوچی اسپیچ تھا آہستہ آہستہ انشاءاللہ یہ ہم کار تقریباً 2 سال یا 2 سال بلوچی ہم میں کلبتا اسٹارٹ بھی مہربانی سر یہ باز واشنگ اپ پہ مان چنیا وقت پرسنلی یہ مسئلہ شکار ہم انگریزی تو کا واشنگ اپ جت کرنا بلے بلوچی ہے کھائیں منی بلوچی ہے الفاظ حلاس میں ای وجہ یہ کہ میں دیما نوشتا تھا یہ پریکٹس نہ بیتا گا بلوچ ٹوسٹ ماسٹر ذریعے بی پریکٹس بڑی باز واشنگ اپ بھی قوم ہے حالانکہ تو بلوچ کلب یعنی ٹوسٹ ماسٹر کا پانے بولے آدھی بلوچ کلب میں کا بولو آو تھا انچی مردما انچو وش گپ کنا بلے ہمشی کے عام ٹوسٹ ماسٹر ایکسپیرینس نہیں سی اگر امید بیاہاں دیما ٹوسٹ ماسٹر تھا پریکٹس بھی کنا ہوتی اسکلا شتر بھی کنا ہم جیسے شتر بت کنا دیما مستقبل تھا سر یہ بلوچ ٹوسٹ ماسٹر کلب ہے انچو کے مان سر بتائیں میٹنگ بنتے ہیں بلوچ کلب ہے ہالا زیادہ تر انی کرونا وجہ سے میں آن لائن بیتے گا اور باہر نہ چی ڈن بھی مردمانہ موقع رستہ جوائن کرنے کے نیم ظاہر ہے کرونا سلسلہ الحمدللہ اللہ شکر حلاس بھی تھی وبا نیما فزیکل میٹنگ کرنے گئے بلوچ کلب ہے تو کا بلوچ کلب قومے گئے اودا ہمارا یہ جو عیدگاہ کلب فیس دیانتے ہیں میٹنگ ہال آنی بک کرنے کے واسطے ایشی ضرورت نہ کپی یعنی ہیلپی بھی میں واسطہ اور یہ خرچے میں بازی بچی اور ممبرانہ بھی کم تر پیسہ دیکھ پڑی بلوچ کلب ایڈمنسٹریشن ہے سخت مزنے مہربانی کہ ہمارا یہ جاگہ داتا اور بغیر فیسا کہ شما قوم سے کارا ہی کارا بکریں ماشاء فیس نہ کریں اور ماں دورندہ میں میٹنگ با ہم 2 ہفتے کے ساتھ ایک میٹنگ بھی بلوچ کلب حال تھا اور ہر ایک کی حد کا ایسے گیسٹ کیونکہ میں چاہ رہی گی کہ چوں بیا ٹوسٹ ماسٹر چوں کار کا یعنی فنکشنلی چونا چوں اسپیچ دیاں جوائن نہ کرنا بلنگا کچھ میں چاہ رہے نہیں موسٹ ویلکم دربیا ہاں بلوچ کلب ہے اور بلوچ ٹوسٹ ماسٹر کلب دوئنانی دروازے پہنچانا اور اچھ میں بلوچ قومی واسطہ جی سر میں میٹنگ بنتے ہیں ماہ دورندہ اور ٹائمنگ میں کیا ہفتہ نیمہ چی دان کے نوہا تک ہم لاتے مردم ٹائمنگ جو استا کرنے ہیں اب سو تری اب نہیں ماں جی آؤ یہ ماہی تو کا دورندہ ہی شمارا آئے گی اور 2 گھنٹے واسطہ شما کائے اور بازی چیزیں سکے تو رہے اسی مطلب یہ ہے کہ جو شما وتی جو بیزی لائف میں تھی فیملی لائف میں تھی پرسنل لائف میں تھی پروفیشنل لائف میں اسی تو کا ایچ اثر نہ بھی بلا یہ چی باز چیز تو سکے اگر تو بلوچ ٹوسٹ ماسٹر کلب جوائن کو اور دیگه گپی بعضی مردم من ذہنا بلکہ یہ گپ کہتے ہیں انسان چی روچی بلکہ میں پولیس سے کار رہا ہوں دے جا کار رہا میں شفٹا ڈیوٹی کپی میرا ٹیم وراب بھی مقصد یہ نہیں کہ ٹیم وراب بھی تو آت کنے شر آت نہ کنے زارے ماں یک رندی تو آت کنے ہمارا روچا بھی ہے اور باقی یہ دیگه روز کے دیگه قضا ہوتا ہے تنیت کے مجبوری ہوتا ہے ڈیوٹیاں ہوتی ہے آپ پتہ کور پان دیگه دے میں میٹنگ ہے تھا اور دومی ٹوسٹ ماسٹر خوبی ہمیں ہستی مثلا اگر تو بلوچ کلب ایسا ٹائمنگ تو مس کو تو ہنگا تو شما پروجیکٹ کرنے کی
बाहेर आमचे क्लब असतात टॉस मास्टर क्लब असतात आ तर मौका दिया आवदा रवे आवदा दी प्रोजेक्ट पेश करने यानी टॉस मास्टर कम्युनिटी आमचो आंतर तावर आमचो बाज है कि तो बलोच टॉस मास्टर मेंबर ही दे कल भी हम शोध करने ती स्पीच अंदाज करने बशर्ते के तो हाँ आल बेदे वान के रमा फ्री स्लॉट ही असते तरह एडजस्ट करते थी मीटिंग अंतर सर पण इशी मकसद इशें के मतलब इशें के ज़रूरी नहीं कि मैं एकदम ब्याया और मेंबर ही बेबा और वती ट्रेनिंग का शुरू भी करना और हवार बेबा मैं एज अ गेस्ट आत करना अवली मीटिंग दोमी मीटिंग सेमी मीटिंग चारत करना माहौल चारत करना उची मैं सिक्कर अंदर मैं डिसाइड खुद करना इडोल बीत करना सन दो मीटिंग से मीटिंग ज्यादा से मीटिंग इस थोड़ा बाज टीम रोते जी या मीटिंग का कहीं चार माहौल चुने या दो मीटिंग का कहीं चार का प्रैक्टिस कहीं सेमी मीटिंग तक और अंदर फैसला बेकर का अपन ज्वाइन करेंगे नहीं जगह आया कि एक शुमा यहाँ लगा ऐसा गेस्ट हो ज्वाइन ना का ये हम टीम हमारा भी मैं हम टीम हमारा भी बोले तकरीबन आया कि आपका ऐसा गेस्ट तकरीबन 90% ज्वाइन को तो मैं क्लब जी सर जॉइन करने के वास्ते मार जो चारों का ना रिक्वेस्ट करना कि शुमा हमारा मैसेज बेकने कि शुमारा इंटरेस्ट हस्ते बलूच टोस्ट मास्टर क्लब है जॉइन करने के वास्ते आई चिरन दुनिया प्रोसेस माश हमारा सोच दें शुमारा कांटेक्ट करें मेकरा वीपी मेंबरशिप हस्ते जो कि मेंबरशिप है दुनिया प्रोसेस हमारा सपोर्ट करते शुमारा एज अ गेस्ट भी लुटाई नहीं शुमारा गुशी भी में दी में मीटिंग करी गए ताकि शुमा बिजाने चुनिए हम हर टीम होती जो सोशल मीडिया में प्लेटफॉर्म है हमारा बलोच टोस्ट मास्टर क्लब एक अकाउंट भी हस्ते उदमा पोस्ट करें बलूच क्लब अकाउंट में पोस्ट करें बीएसडी बलूच क्लब अकाउंट में पोस्ट करें शुमारा सरपदी रसी शुमारा मालूम हम भी एडवांस शुमारा गुशे शुमारा एज अ गेस्ट में शुमारा इनवाइट भी करें ओपनली बोले आइए ची अभी इधर प्रोसेस फॉलो करने के वास्ते शुमारा मैं करा तक रसे के वास्ते हर जो चीज़ जानी ज़रूरत भी आई हमारा शुमारा फुल सपोर्ट करें बस शुमारा एक कारण करने एक मैसेज राव दी मारा और बुगशे के शुमारा इंटरेस्ट हस्ते सर दीमा रोए यानी मांगेंदगा के एक कमो प्रोफेशनल मर्दमानी नीमगर हो गए अमा मर्दों के एजुकेटेड नया फॉर एग्जांपल एजुकेटेड बेमा या एजुकेटेड नवा जालबूला मिसाल के तौर पर यांची मर्दमा के आए नवांता आ टोस्ट मास्टर चीजें फायदे चेस को कना जॉइन को कना ते टोस्ट मास्टर अवली का पिछी के पता मामा का शुरू का पर आई वान का शिकार नहीं अगर याकी अमा कम्युनिकेशन होती है इम्प्रूव करने लूटी ये आहा नहीं वास्ता है याकी उसी मुआ होती सन एडमिनिस्ट्रेशन लाजम नहीं तो कारा जागे जागे सर अच्छी मर्दमा में सन शिफ्ट वर्कर या पुलिस कारा या शिफ्टानी मसूल या इंचार्ज सारी आने हम लीडरशिप स्किल हम लूटी हम लूटन गप बेकना होती दी में मस्त मैनेजर या ऑफिसर आने को आज चूंगा बेकना वो आंची मौका कहती कि आने सरा हम कि अचानक आंची सवाल जस्ट भी कि अहम जवाब देगी आज चूं जहना प्रैक्टिस दिया और इन सवालों जवाब अदा करा लाजम नहीं कि अकीक में वानंदे नौ माह जॉइन को ना कहीं एक अपने अगर तो शौक हस्ते तो रोटे होती है कम्युनिकेशन धीमा भरे बलूची था भरे या इंग्लिशी था दो ही मौका हस्ते ओ तरह ओ आमची यकी के क्लब जॉइन का एज अ मेंबर आइए यक गाइड ही हम आसान करेंगे गाड़ी गुमा दिया क्या भाई इतनी गाड़ी आता माता कम और आई कार अमीर भी कहते सोच दिया का तक तो बिसिक के थे कार चुन करेंगे 2 माह 6 माह 6 माह तक जारी इंचो टीम तक मतलब बहुत सी की कम दीवा ची करेंगी बोले आइया नॉलेज ऐसा बेसिक लिखा पढ़ी जो क्वेश्चन थे बलूचिया आ कम लोटी के मतलब बेजामा ची लिख गाँव ये ची वान गाँव ची कन गाँव सर थी मकसद है कि ये खाली मर्दिन वास्ता नहीं जालबुल भी शे जॉइन खुद करते चाहे हाउस वाइफ भी या फिर एक डॉक्टर भी फर्क न करते ये दोस्ती ना मैं कर में था से फीमेल या जालबुल्ला जो मेंबर याकी ऐसी जो बलूची नजा आ बलूची सिक्का कम कम और आ बाहर था वन ऑफ द बेस्ट टोस्ट मास्टर या वन ऑफ द बेस्ट कम्युनिकेटर्स यानी बाहर था हची बलूची में गप पाए शब्दरी कम्युनिकेटर या गप कनो के या इवैल्यूएटर बाज़ नाम कटते टोस्ट मास्टर था जो मैं कल था गोनिंगो मेंबर ही और कोच ही हम मैं कल था
سر انی اگر یک مردمی گوشیدن که ما این دنیای مردمی نہیں ما لیتس ہاؤس وائف ہیں لوگا زیادہ زیادہ جنین دیوانی بھی نشتگاں چلیم کشاں قصہ کہانی کاراں یا پھر ما مردین یا ما ریٹائر ہیں یا یعنی یہ ٹیکنیکل دنیا ہے تو کا نیا ما دیوانی نشتگاں زیادہ زیادہ پتے ہی کنا مانا چی فائدہ رسی ما ٹوسٹ ماسٹر جوائن پہ کنا ما ہو جاگی نروں تقریری نہ کنا یا قصہ یسی نیپولیون گشتگا یا گو یا قوم یا شوکشی تو منا civilized وانندن جنین پہ مدد civilized قوم ہی دیں یعنی لوگ تھا جنین وانندے یا جنین زان کے مان چی کنگاؤں یا جنین زان کے مان چوکے تربیت چون کریں گی آگ چیزیں سکھی آٹومیٹکلی آئی چک ہماری فالو کرنا اور وہاں پہ میں سکھا اگر کہ جنین یا ٹوسٹ ماسٹر سکل یا لیڈرشپ کمیونیکیشن سکل ان سکھی ظاہر ہے چک لوگ تھا چیزیں سکھیں گو ایک اپنے کے یک کی سکھائیں اور لوگ تھا ماحول عراب بھی نہ لوگ تھا ماحول شتر بھی چک شتر سکھا اگر مات سکھ گائیں چک شتر سکھ گا اگر پت سکھ گائیں پیت اگر کہاں ٹوسٹ ماسٹر جوائن کرنا چکا ہم کارنگو بجائے آ ٹیم ڈرنا رہا بھی ہما نالج یا سکھ کے سارا انویسٹ بھی آیا ٹیم ضائع بھی یا ٹیم انویسٹ بھی کام شتر ہے تو وقت کائے یا چکا کارے اور ٹیموں کی انویسٹ کریں تو سکھے اور انچو کے ماں مستقبلہ رویں اگر ضرورت ہو بلکہ ماں الگ کار دے کہ میں نمبر تعداد چنچو بھی کلب تھا ممبرانی بلکہ ماں الگ جنین آنی سیکشنی یہ کلب بنائیں جو کہ بس فقط اور فقط جنین آنی بھی بلے چونکہ آنی میں کہیں چو ممبر نہیں کی چیزیں ماں الگ چلائن پہ کریں یا بری میں ماں جوائنٹ چین پاں کلاسز باں یا ٹوسٹ ماسٹر میٹنگ ماں تک میں تھا چو مردم ڈیولپ بھی کہ میں کارن کو پہ کریں بعد میں تھا آپ سن عربائیں تھا ہم بنائیں تھا الگ فیمیل یا جنین آنی ہم چین کلب ہوں آج مردین ماننے اور انچی آسنا مکس ہوں اور انچی اشکی عربی کرنا جو ماں لوٹے کہ ماں بلوچی بھی کریں اور اشکی عربی کرنا انگلش نہ کرنا کوئی سرجی آپشن ہستا بلے وقت لوٹی مارا دیما رہو ہستا وہ ظاہر سپورٹ ہم لوٹی مردمانی کہ بھی ہم ممبر بھی ہم کسی کنگوں کو مدر دیما بلیں سر انی جوستشن کے یعنی صحیح کوشش کے مقصد اشن کہ اگر یک مردمی hardly educated نہیں let's say house wife ہی چونکہ میں گوشہ گئے تھا یہ سکلز جو آ ڈیولپ کرتے ہیں ظاہر لوگا کے امپلیمنٹ کرتے ہیں تی چکانی وانے کے مینجمنٹ کرنے گا چاہے لوگا چاہے صفائی بھی آئیے مینیج کرنے گا یا نارش گرادی کے مینیج کرنے گا ہر چکارے بھی آئیے شریں وڑیا مینیج خود کا اور تی لوگا ایز اے لیڈر اگا ڈیولپ کرتے ایک وشی ماحولی جوڑ بیتے سر یہ دیکھ جوستیشن کے من گندگا لاتے مردم ہستے جیسے تو بلوچی دیوان نشتے کے چاہے زالبول علی دیوان نشتے کے یک دو جنینا یہ حبرایاں یہ قصہ کاراں کہانی کاراں وڑے حبر کاراں لاتے مردم ہستے کنڈا نشتا آئی تو کا بلکہ وشی قصہ کہانی ہستے بلے لج کنتے گوشت نہ کنتے ہل ٹوسٹ ماسٹر آما مردمانی ہے جو یک کسا نشتے کے ہچ حبر نہ کنگا تو انہوں انچی ماحول یہ پر ہے کہ یہ میٹنگ رد مادرو لٹ ہو رہے ہیں وہاں سے مقصد ہے کہ یکی تھا ماں گپ کرنے کے خوف ہیں گپ کرنے کے ترس ہیں اگر آگ نشتہ کسی سے دیمے مردوانی گپ مانا دوست نبا مہا مچی برگی نندی لاتی مردوانی گپ دوست نبا ما یا انچی فیلے پارے گپا مارا سرپت نبی ماں انٹرسٹ نہ دی نظیر ہے بلے اگر یکی کسی ماں ترس بین دیتا نشتہ کہ گپ کت نہ کہیں یکی کسی ماں چیزیں زانی بلے من نظانی چون گپاں دیوں بیبری یہ آہنی واسطہ ہیں اگر بقول تئی مثال ہے کہ ایک عبد نشتہ یہ دلا میں گپ ہمیں ترس ہستی کہ اب انچو مردم نشتگاں بیسیز مثلا مردم لوگ تا نشتگاں مانگیوں گپ بکیں شر نہیں یا من گپاں ہوتا چون بکیں گپ طریقہ چون بھی گپ کرنے کے آہنی واسطہ ٹوسٹ ماسٹر ضروری کہ آپ بیسک کا ہوگا کہ ترستا دل دے ختم بکنا اور گپاں چون کرنے کی طریقہ چون گپ کرنے کے اور چون جلدی سوچ کرنے گا کہ طرح جوابی چیزیں جلدی جلدی کی اچانک اچھی ماحول بھی یا اچھی سچویشن تھا بے طرح مازنی اناؤنسمنٹ ہی کرنے کی تو آہن چون کریں یہ سجن چیزاں میں سیکھیں مہربانی سر تھی باز مہربانی مرچی دیوانہ مارا بازیں سرپتی رسد ٹوسٹ ماسٹر بابتا بلوچ ٹوسٹ ماسٹر مول مرادانی بابتا
ما تقریباً وتی گپانی تو کا ہٹ سوال آئین بیتے کا منتر جوس کنان بیتے کا تاکہ آج جو فلو ہیں وشی وڑی بروت ہیں پرچا سوال تے ابرانی گما سوال آئے گئے تھے جو ریلیٹڈ ٹو واٹ وی ور اسپیکنگ آلریڈی یعنی نہیں سوال مردوں میں ہوتا ہے سر ایشش بھی سر کہ ما ہوتی مرچی گیم پروگرام برخاست بکنی تو چی میسج دیکھ لوٹے ہوتی کو ہمارا ٹوسٹ ماسٹر بابتا اور ان جنرل چونکہ سجی میٹنگ ٹوسٹ ماسٹر بار ہیں وہ ٹوسٹ ماسٹر بار ما سجنت کو مانگشی اب ٹوسٹ ماسٹر شرین چیزی بعض فائدہ رسی ششما اچ مردمی ٹوسٹ ماسٹر تھا سیریس بھی ششما انویسٹ کا ٹوسٹ ماسٹر تھا ششما ہرن بچا کہ عام مردوں مکمل دیگه مردمی بنے تھا آئی گپ کریں گے سٹائل بدل باں آئی تھے ما خوف خوف در کے تھے مردمائی تھے ما گپ چون کریں گی آوتی کارے سا شتر بود کا آوتی رپورٹ شتر بنانی ہے شو کارے سرائے مردم مینیج کرنے گا ہے شو مینجمنٹ شتر بھی ایڈمنسٹریشن شو شتر بھی بعضی سکل جو کہ ما نزائنی چی ہاں ٹوسٹ ماسٹر ما سکھا رہی نہیں اور ابدا دننا اجد دننا شش ماہ ہم جوان بکنے آج چلتے جوان نہ کہیں شش ماہ ابدا دننا اسے مطلب تو روز چیئے گا تو یک روپیے والے چائے بغیر بورے ای شش ماہ ہم تا بزنس گشتے لگی تو ہمیں بسین دن نہ رہے ہیں اجدین دن نہ رہا وطی مستقبل واسطہ انویسٹ بکنے آج چنچو طرف فائدہ تھا یا چوکے واسطہ انویسٹ کرنے آج چنچو فائدہ چوکا تھا مستقبل واسطہ سوچ پہ کرنے سے بارہا شرین چیزی کلا بھی تھا گیا ہے میں میٹنگ اٹینڈ بھی کرنا ہے ایسے گیسٹ ہمارا عزت بھی دیے بہندے کو میں گوما بیچارے کہ مثلا میں ٹیم مردوں ممبر چون پروجیکٹ نہ پیش کرنا گا ہاں چی کرنا گا ہاں آج سوال آستے ہیں شما جواب رسی فیصلہ شما ہوتی کہ آخرہ شما ممبر بے نہ بے زاری شما ہوتی فیصلہ بھی بلے منی ہمیشہ کے بیادیما جوان بے کنے وہ ہوتا ڈیولپ بے کنے سر ایشچ بھی سر کہ میں برخاست بکنی ایک سوال ہی منی ذہن تو کہا سوال ایشن کہ سر بلوچ میں بلوچی دیوان با بلوچی دیوان تو کا بلوچی شعر شاعری بھی ہل ٹوسٹ ماسٹر یہ شاعر جو شعر وانگے طریقے بہتر کت کنتے کمیونیکیشنز چون کمیونیکیٹ کرنے طرح کا شعر کرنے گی اچھی کلب ہستا آہا بس شعر و شاعری کرنا تو کلبان شعر شاعری کرنا شعر شاعری مقصد یہ نہیں تو شعر لکھتا شعر تو وانگی شعر چون وانے آئیا ہم شعر ادائیگی چون بھی وائی تہا تو یکی مطلب اپنا کو ساریا کہ نشتہ کاغذ ایمان وانا کہیں تو یکی وہ شعر آگوان اچھو چالف بے پہ موانا نکا آئی شاعری تو وشت لگی یا شاعری اما شعرانی گپے مطابقہ آئی اما باڈی لینگویج آئی چارے کی طریقہ تر آئیے ادائیگی شعر وشت لگی گزاریاں شاعری یا وکیلی وکالت چون کا وکیلی آوتی گپن چون کن کوٹی تھا شاعری اب شاعریہ تلفظ چو ادا کا یہ سجن چیز کمیونیکیشن تھا کہاں اور سجن چیز تھا مردوں فائدہ جس کو کنٹرس ماسٹر ماحول بنائیں لوٹی مثلا اما شاعر نو تو شاعری کا ہے تو شاعری مطابقت کمیونیکیشن ہے کہیں میں پروجیکٹ شاعری سرائیں تو شاعری چی ہے گی آئی تا میسج چی ہی تو چون تی گپن سٹارٹ کرنے چون تی شاعری تھا کارے چون تی میسجہ دیے ای سین چیز چاہ رکھ باں شاعری دو قسم ہے کہ یکی کے لو سٹوری مطابق شاعری کا یکی کے شرابن شاعری کا یکی کے نشہ و چیزانی بارہ شاعری کا جو شاعری ہیں بلے تی آڈینس چونی تو کئی دیئے ماں چونی شاعری کرنے جائے اور اچانک تو کہ شاعری ذہن شعر ذہن تا آٹومیٹکلی کہاں کجا موقع چونی شعر طرح گشک لوٹی اور تو شعر ادا کو تا شعر ادا کرنے کے طریقہ تی چونکتا یکی تا یہاں گوشے آباد تی تو شاعری کا تی کتا تی شاعری برابر سا تو تلفظ ادا نہ کتے گا یا تی کولے ایدے شاعرانی کا گوشے تی ردیف و کافیہ یہ برابر نہ کتے گا یا تی شعر جن شعر نہیں آئی کا مو امپروو بکا یہ سجن چیز پر مردم طرح فیڈ بیک دیا اور مردم نشتا ٹوسمانس کلب تھا 20 مردم کا نشتا 20 مردم تھا یا کو 2 مردم طرح فیڈ بیک دیا ظاہری تی شریع واسطہ دیا
ما بره بره شاعران دیوان ننده من وطربی یک برای فیوریت شاعری هستی بارن تو کا کسان سالی I share some question اور وشین طریقے ہم یعنی ڈیلیور کرتے ہیں ہوتی شاعری لختی انچی من دیستگان کائن تے شعر تو کا بلائیں وزن ما بلائیں درد ما بلے انچو وانگن تے نہ یعنی ڈیلیوری تو کا درد ما نہ آئی ٹون تو کا برزجال کے جو کئی شاعری رو گئے آسمان کا آئے گئے جاللہ و ای چیز جو کہ ما گندے ماسٹر تو کا تی ساؤنڈ کجا آواز سی بورس کرنی ہے کجا جیل کرنی ہے کجا طرف فیلنگز دے گی کجا تو تی دستان سوری نے تاکہ تی جو اما درد دے دلا اور تی شعر شاعری تو کا مانے جو تو مردمہ تک سر بھی و ای ٹوسٹ ماسٹر ذریعہ بہتر بیت کان بالکل باڈی لینگویج مزنی اثر ایک کمیونیکیشن تھا فرض کر لو ہم مرد میں نشتہ دیوان تھا سمپل مثال کرتے ہیں تو اکشے عام مردم 10 چوشن تھی چلے یا اکشے عام مردم 10 چوشن یا چوشن عام مردم نشتہ گا چلے اسکرین کسان 10 زانے نا یہ پر ایک اگر تو فنگر پوائنٹنگ کرے گا تو اکشے عام مردم عام مردم عام مردم یہ فنگر پوائنٹنگ ہے یعنی یہ بد اخلاقی ہے چلے اگر امی کا پتہ کریں تو شمسان عام مردم آدھر نشتہ گا یہ 10 پچاں یہ مات واقع ہے 10 پچوانا یا تو 10 چوکنے یہ بد اخلاقی نہیں بس فنگر پوائنٹنگ کرنے کا عام مردم یہ سمپل کسانی چیزاں پر یہ چیزاں مردم خیال نہ کن کہ آٹی میں گپ پائیں بچوں کو تو کائٹ اس ماسٹر تھا یہ گپ سچیں سکائنک ماں یا ترہ ماں گوشک باں تو یہ گپ کتا یا بس منی ارادہ نہیں کہ میں فنگر پوائنٹ بکن اچھا اچھا عبدالواحد آدھو نشتہ بلے بنچی کرنے گا 10 چونے فنگر پوائنٹنگ 10 شہر دے گا مردم سارا یہ بد اخلاقی یہ چیز سوچتے ہیں چو مکنے 10 چو بکنے یا گاپے تہا 10 چون بسران چم چون بسران یارا سورگا ہے اننا مطلب گپاں یارا کرسی چوچو سوری چلے یہ شرعی طریقہ یہ اننا جی ہاں طریقہ یہ سجے یہ سکاری نک بانگتا یہ مرد وہ سکتی ہم جو بعضی ٹیکنیکل چیز ہستان جو کہ ٹوسٹ ماسٹر میٹنگ آگا ایز اے گیسٹ یک روچی بیاں ہیں بلکہ بعضی چیزیں آنا سرپدی ایسی اور چیزاں تو کہ سکے کلب تہا یہ کلب استعمال واسطہ نہ تی استعمال واسطہ تی ذاتی زندگی تھا تی استعمال واسطہ تو یہ چیزاں استعمال کرنے یا پریکٹس کرنے شاں تو تی کارے سر پریکٹس کرنے تو کانفرنس سے رہو گئے دیکھے ملک کیا رہو گئے دیکھے قومی تھا آنی فنکشن یہ پارٹی اٹینڈ کرنے گئے یہ سجن چیز تر آؤ دا پریکٹس استعمال کرنے یا ادھا سکے آؤ دا استعمال کرنے یہ تی سکے کے جا گئے اور پریکٹیکلی تو ہم جائے کہ رو گائے ہم دا استعمال کریں کلب تھا ہماری کانفیڈنس یا خوفہ تک کریں اور امی چیزاں ہماری سپیچ بنانی یا پریزنٹیشن بنانی ماروی مازنی کانفرنس مثلا آئی ڈی سی یہ کانفرنس ماحول دور میں پریزنٹ کریں یعنی اے میں اما لیب میں ٹیسٹ جا گئے ادا ہوتا ٹیسٹ کریں برابر کریں اب ماں سکتا ماں ریڈی ہوں نوم برو ماں پریکٹیکل فیلڈ استعمال بکا آپ پریکٹیکل فیلڈ کو جائیں میں کالج آ گئے میں نوکری جا گئے یہ کانفرنس سے یا مازنی جا گئے مارا تقریر کرنے کی یا مارا تو مازنی کار کرنے کی اور گپ تقریر کرنے کی نہیں تقریر تھا تو مردمہ چون کنونس کرنے کی گپا مزورا کنونسنگ اسکل یہ ہم سکھ شام ٹوسٹ ماسٹر تھا مردم سکھی تو چون تی ہم چون مردمہ چی کنے گائیڈ کرنے چون مردمہ سرپت کرنے کے بعد مائی گاپا کرنے گاپے مقصد چی 100 مردم نشتا حالانکہ شاعر یہ نہیں یعنی 20 مردم تو دیما نشتا 20 مردم شاعر نہ 20 مردم ڈاکٹر نہ 20 مردم آئی ٹی پروفیشنل مردم نہ 20 مردم ایڈمنسٹریٹو مردم نہ بس تو اجگا پہ کرنے گا ایک آپ انچو کرنے کے بعد سجی مردم کے سمجھا جی سر ما وقت پرسنلی گندا ماننی خالی جو پاتویز ہستا پاتویز ٹوسٹ ماسٹر چیئن طرح یک ٹریک ہی دانتے ہیں اور طرح گوشیتے ہیں کہ تر ٹریک دو کا تو چی وڑا وہ طرح ڈیولپ کرنے آستا آستا طرح ای سکل تی ایشی تو کا مثال کے طور پر اول وہ تی لج میارا پروشی پر اندہ طرح ایک سکلی تی ڈیولپ کرنا طرح رہتے چیز سے کارنی دان کے تو لیولا برزا روان کرنے تو ڈیولپ کرنا کرنے ما پرسنلی یعنی خالی یک لیولی حلاس کو تھا اور ما وتی تو کا بازیں بہتری گندگا انی ما آفس آگا وشتا ما گپ پہ جنا ما زانا کہ منا چیوڑا گوشگیں چیوڑا ہوتی میسج سر کنی گیں ما تی اولی میسج سر کنا دومیہ سیمیہ چتو خلاص کنا تی میسجا پیسرا ما چیوڑا کو تا دیوانیا نشتے گا چاہے ما میٹنگ ہے بوتے گا
Manikara ideas butaga bale ideas ancho padim man goshtaga kasi zehna samjha bhi niyat kaga और mani a impression जो man लूटता के बीबी आ नब्बे ताजबर अन्नी आये चे बाज बेहतरियात का और मंगिंदा का man लाते हैं 2 से लेवल आंगा خلاص بكنا كورا يك دقيق personality جوड़ بيته या चीजें शेयर कर देगा माँ अब्दुल राब बलूच क्लब टोस्ट मास्टर सारी बलूच टोस्ट मास्टर क्लब सारी माँ माचो इधर आईटी फील्ड लाइन माचो के कॉन्फ्रेंस कर रहे हैं बाहर ना माँ वक्त तक के जो स्पीकर हैं द्रो कहाँ या दबेज कहाँ या अंग्रेज हाँ ये देखो माँ भले मैं होती बाहर ने नक्श अरब या मैं बलूच थे बाहर ने तय आईटी प्रोफेशनल्स यक के मन इतना स्टेज सारो प्रेजेंट का बास काम होता और माँ द्रो के शोते के आ वक्त مثلا कॉन्फ्रेंस माँ पोस्टर सीटा नश्ते के आप चावारता दरत के भले मेरा इंच हिम्मत हम न बुता के मैं सवाल है जिसमें कने हालांकि माँ मुश्ता के नश्ते की हाल हमारे जहना में बुता के माँ मई नॉलेज आज गेस्टर है माँ आ मर्दा शत्तर जानी तो मई कारण कनकों तो कार सरा शत्तर जानी भले माँ इंचो खौफ दे रहा था नश्ता के माँ सवाल है हम जिसको नखता या माँ इगापन घोषणा करा तो इगापन काना का इगापे था परान चीज गलत थे कहते परान चीज बास शारी ये वक्त में नेश को था मगाप हम कुछ नखता चमी वास्ता माँ बाहर आईटी प्रोफेशनल्स टोस्ट मास्टर बनाए थे आए थे सज्जे आईटी प्रोफेशनल माउता जमा को था माँ दोस्तों माँ यानी मैं जिंदम शामिल हूँ माँ होता अमीन चो ट्रेन को था कि अनु बाहर ने था मैं वती कलवे मर्दों कॉन्फ्रेंस अटेंड करना मीटिंग अटेंड करना स्पीच दिया प्रोजेक्ट हैंडल करना द्रो में होती मर्दों में टोस्ट मास्टर सीखे थे कि अनु ग्लोबली ऑनलाइन हम रोमान अंचिंग करना मीटिंग करना प्रेजेंटेशन दिया और मास्टर ऑफ सेरेमनीज बना जो कि हम मेजबानी करना मीटिंग का था ये सजिन चीज़ा सीखे थे कि और इस्तेमाल करना और इधरों में आउटडोर सीखे था और प्रैक्टिकल इस्तेमाल हुआ था और हमें चीज़ा में बरुच कर था नहीं शुरू को था और इंशाल्लाह मुस्तकबिल हम गेंदे के में होती कौमी मर्दों दिमाग कहाँ और शतरी स्पीकर बां शतरी एडमिनिस्ट्रेटिव बां शतरी लीडर बां मां अशोक गप लीडर इस्तेमाल की क्षमता ये नहीं कि सियासी लीडर आज आप मकने लीडर कार्य था एडमिनिस्ट्रेटिव लीडर मैनेजर मैनेजमेंट सुपरवाइजर फिर लीडर के मैं अशोक दीक्षी मामी का पंख करना हूँ सियासत हमारा कार्य नहीं सर थी लख लख मिन्नत तो वो थी कीमती वक्त हमारा दात और कौमा सरपदी दात के टोस्ट मास्टर चाहिए बाज़े मर्दमा ने दिला तो कई सवाल भी थे टोस्ट मास्टर चाहिए बलूच टोस्ट मास्टर चाहिए बलूच टोस्ट मास्टर में ज्वाइन चाहिए वड़ा कने ये दोस्तीन सरपदी तो शर्रे वड़ी हमारा दाता थी बाज मेहरबानी और मैं चारों जो अन्नी चार गए या रंदा ऑफलाइन चारन थे उम्मीद करना हमारा शर्रे वड़िया में डिस्कशन अच्छी सरपदी रसी में दरवाज़ा ऑलमोस्ट से अकाउंट हमारा हंसते हैं ये सही अकाउंट जो हर जगह तो मैसेज बेका बलूच टोस्ट मास्टर बाबा अगर सवाल चीज़ें हंसते हम सवाल हम खुद करें अगर शुमा लूटे ज्वाइन करें एज अ मेहमान बीच में हमारा मैसेज खुद करें अगर शुमा लूटे एज अ मेंबर भी ज्वाइन करें मैं दरवाज़ा हर टीम शुमे वास्ता पचा चुके वाजिया शुमारा सरपदीदा के छे वड़ा तरह एक दिगे पर्सनैलिटी टोस्ट मास्टर जोड़ करते ये एक बलाही मौक़ई बलूच कौम वास्ता या अवली बलूच टोस्ट मास्टर क्लबें जो वादे जिंदा वद बुनगेज कोता में वास्ता दा मौजूद हैं बाहर ने तो का मौजूद हैं वैसे अच्छी गेस्टर सर फायदा चेस्ट बकने मर्ची के प्रोग्राम हमिदा अपनी वहाँ तो व्हाट्सएप नंबर हम एक होता है कि रोटी की सवाल है चीज़ जिसका जी हम मौजूद हैं ऑनलाइन हटे में मौजूद हैं मर्चा नहीं सोशल मीडिया दौर इन सर में 24 घंटा दरअसल पीसर नोटिफिकेशन हमारा सर भी है जवाब भी आ रहा है इंशाल्लाह जल्दी रह सकते हैं माउती नंबर भी दा कमेंट एंड दुका सरा एर को था मर्ची के में प्रोग्राम हमिदा बर्खास्त कर दें मिन्नत वार्श में दुरुस्त नहीं अल्लाह में आ रहे मेहरबानी सर अल्लाह मेहरबानी अल्लाह हाफ़िज़